Bonjour tout le monde. السلام عليكم ورحمة الله وبركاته. إن شاء الله تكونوا كاملين بخير وبصحة جيدة. الزول ما راه لكم تيجي غادي توالن مرة سيتموت إن شاء الله هتسلمت بخير ويا خير مكن مثيل. تيجي غادي توالن سيتموت نعطي كذا لندي غاربا بو امبورت إن شاء الله هتسلمت بخير وعلى خير. هم كن مثيل هم ثوا شولين نكت مرة. Bon, c'est que je suis fleur avec une autre recette. Là, j'ai mis une cuillère à soupe d'huile d'olive bio. J'ai coupé les oignons que je vais faire revenir là-dedans. Ça, c'est en terre. Ça donne un bon goût. C'est pour préparer la sauce là-dedans. Je vais ajouter un morceau de viande de bœuf, non, de veau. Un morceau de viande de veau pour donner un peu de goût. Je laisse mijoter un tout petit peu. Voilà, je vais mettre le feu. Voilà, je laisse mijoter un tout petit peu. Je vais ajouter de l'ail. Donc, كيما قلت يا الحبيبات يا الغزالات قطعت لي زونيون البصله قطع صغار ودرت قطعه صغيره من اللحم نخليه يتقلى شويه. وهنا طيبت شويه بطاطا مقطوعه اون بوتي كاري لو بتي دوي طيبتها في الزيت قليتها في الزيت ونخليها د كوتي. والشيفلور ديالي نظفته غليته في الماء درت شويه ملح باش ما تكونش عنده ريحه هذاك ماشي مليحه. درت شويه هذاك بوافرون البوافرون مولو هذاك فلفل كحل اسود باش تكون ريحه زوينه. هنا نحط الماء تغلي باش نسكب الماء في لاصوص هذه في لاصوص هنا خاطش لو كان ندير الماء بارد لهنا تتشقق. دونك افضل نغلي الماء هنا. après on va mettre un petit peu d'eau dans la sauce ونزيدو الثوم على البصله نزيدو شويه الثوم ويتقلاو مع بعض ونزيدو الملح نخلي شويه الثوم من بعد نزيدو شويه ملح. J'utilise la petite cuillère pour mettre du sel باش ما يجيش trop salé. درت غير شويه ملح بالملعقه الصغيره باش ما يجيش بزاف ملح ونخليه يتقلى هكا حتى تتقلى كاع الملحه هذه. وكي تغلي الماء نزيد شويه توابل ونخليه يطيب. لما بدات تغلى نزيد شويه فلفل كحل في الماء ونزيد شويه كمون ونزيد شويه كورياندر شويه راس الحانوت شويه جنجبر وشويه ميلونج هذاك تاع فلفل كحل فلفل كحل فلفل حمار باردون. ونزيد لا طوماط كونسونطري للداخل ونزيد طوماط كونسونطري. الماء هادي سخونه. دونك كيما قلت j'ai mis les oignons تتقلى في j'ai mis les oignons dans la marmite là avec un morceau de viande, de l'ail, du sel,
J'ai laissé mijoter un tout petit peu. Et là, j'ai mis l'eau à bouillir parce que je ne peux pas utiliser l'eau froide dans ma marmite. Elle va s'éclater. Elle va se casser, quoi. Parce qu'elle est déjà chaude sur le feu. Là, j'ai mélangé les épices. J'ai ajouté la tomate concentrée. Voilà, l'eau est prête pour ajouter ça dans la sauce. Je coupe le feu de cette eau. Je mets l'eau dans la sauce. C'est de l'eau bouillante. Voilà, نزيد هذا الماء الداخل. On vient ajouter les carottes coupées en rondelles qu'on a déjà préparées. On va les mettre dans la sauce. Là, on a tout mis, des épices, le sel. درنا كلش في هذا المرميطة. درنا كلش les épices, الملح, la tomate, tout ce qu'il faut, les carottes aussi. Là, on va mettre le couvercle, on va laisser cuire à feu moyen. On met le couvercle, on laisse cuire à feu moyen, ou ça on le laisse ici. S'il y a un manque de liquide à l'intérieur, on peut toujours chauffer de l'eau. Donc je la laisse ici. نخلي هذه هنا باش نغلي الماء إذا احتاجين نزيدو القدرة هذه. اليوم لقيتها قدرة. À tout à l'heure. لاصوص ديالنا طابت. خديت هذا البلا الون فوغ باش نحط عليه داخل الشوفلور ديالنا. الوغ نديرو هنا الشوفلور ديالنا اللي طاب ديجا في الماء. ندخلوه هنا. ابخي ندير لاصوص فوق وكي يطيب غير شويه يشرب لاصوص ديالو ندير فوقو البيض. Donc ça je mets au four le chou-fleur là. Ce que vous voyez un petit peu le noir là, c'est le poivre que j'ai mis. نقطعو شويه. ناخد الموس نقطعو شويه باش يجي صغار هكاك. ونحط عليه لاصوص ديالنا ونخليه يشرب الصوص في الكوشه. ابخي نزيد عليه لي زو. شفتو هادي طفيت النار ومازالها تغلي. جفي نسيي نقرب شويه باش تشوفوا. والله العظيم مازال تغلي. شوفوا هذيك القدره تاع لا تير تراب سموها هكا. La poterie, elle tient la chaleur énormément. Je l'ai éteint, ça fait un petit moment, ça bouille encore. Je sais pas si vous arrivez à voir le truc là qui me gêne. Voilà. Tarali. Elle bouille encore. Donc, je vais essayer de la prendre pour mettre la sauce là-dedans. بلا ما ننسى نزيد شويه البطاطا الداخليه اللي خليناها في الزيت. فوالا درت لاصوص الفوق ونزيد انكور لاصوص وندخلها الفوق. سي كوم ان غراتان وشوفلور. غير هادي طيبتو دابور لاصوص في القدره. شوفوها عمرت كاع البلاطو هذاك ندخلو للفوق. ابخي كي يشرب الشوفلور لاصوص هذاك نزيد البيض الفوق. اللي بغى يدير يزيد الفرماج يزيد واللي ما بغاش ما يزيدش كيفاش كيما تحلالك. خرجته من الفوق طاب شويه. درك كسرت البيض هنا وزدت الثوم اللي خليتها من شويه. Donc j'ai cassé les œufs, j'ai ajouté l'ail que j'ai laissé tout à l'heure. Là on a tout mélangé, on va verser sur le chou-fleur avec la sauce dans le plat allant au four. Voilà,
je vais le remettre au four tout de suite. À tout à l'heure. ها هو الكراطة تشوف لور ديالنا في الفور طاب. شوفوا كيفاش جا مليح. ناخذ شويه بسم الله. فوالا جا طاب مليح. اذا بغيتو تزيدو زعما اللي بغا يزيد فرماج يقدر يزيد فرماج، بصح انا ما بغيتش نزيد فرماج عليه، ناكلو غير هكاك، كل واحد وذوق ديالو. فوالا فوالا ان شاء الله هذه الوصفه تعجبكم. لايكي واشتركوا في قناتي، وتقدروا تسيو تطيبوا هكا الشيفلور في الفوغ يجيكم مليح. وتقدروا تزيدوا ثاني الحمص، بصح انا ما زدتش خاطرش ما عنديش الحمص واجد. فوالا نقول لكم دمتم في رعاية الله وحفظه، والى الفيديو القادم ان شاء الله. ديني غاتولا سكو غادي توالي المران هي وين غادي توالي المران جا دير لهنا الخير. على فيديو غادي تدونا ان شاء الله ما نديرو المثارة. بقاو على خير في الامان. au revoir.